هتي لطيف سائين چئي ٿو ته ڪنهن جنهن نينهن نه ڌاهه، جي مون واجهائيندي ته ورو، جي مون واجهائيندي نه ورو، جيڪي موئي ڪنداهه سو جانب ڪريو چيرو. هاڻي نداهه لفظ جي معنيٰ جيڪا آهي توهين ٻڌي ٻڌجي ويا، ٻڌجي ويا. اوهين ٻڌجي ويا نينهن ۾ ڳنڍاپي ۾ ڳنڍجي ويا. اوهين ڪهڙي محبت ۾ اڙيا آهيو، ٻڌا آهيو، جو منهنجي واجهائيندي به واپس نه ٿا ورو. آئون توهان جي لاء واجهايان پيو، پوء به اوهين نه ٿا موٽو، آهي ته خير. اي محب، اي محبوب، جيڪي موئي منهنجي موئي کان پوء ڪندو، محبتون ڪندو، اجرڪون وجهندو، جيڪو سماجي برتاء مون سان ڪندو، جيڪو مروج قانون استعمال ڪندو، سو جيڪر منهنجي جيري اچي ڪريو، هٿ فاتحون ڪندو، قل پڙهندو، قبر تي ايندو، جيڪڏهن اهو جيري ڪري ڇڏيو ته سٺو ناهي؟ جيڪڏهن اهو مون سان جيري ڪيو، جي لطيف، حق لطيف.